بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعزائي الكرام، اليوم ألتقي معكم في الدرس الثاني من سلسلة دروس تعلم الجمل الأكثر استعمالا في الفرنسية. اليوم سوف نعمل على الجمل الأساسية داخل المطبخ. إذن قبل ذلك لا بأس أن أذكركم بالاشتراك في قناتي بضغط على زر صابوني، خاصة بالنسبة للمشاهدين الجدد، وضغط على زر لايك وبارتاجي لكي تعم الفائدة. إذن على بركة الله. إذن بالنسبة للجملة الأولى، La cuisine est très grande. هنا نقوم بوصف المطبخ. La cuisine est très grande يعني المطبخ جد كبير. يمكن كذلك أن نقول La cuisine est petite. La cuisine est petite المطبخ صغير. يمكن أن نقول كذلك La cuisine est propre أي المطبخ نظيف. La cuisine est propre. La cuisine est sale يعني المطبخ متسخ. إذن كل هذه الجمل يمكن أن نستعملها في وصف المطبخ. الآن ننتقل إلى الجملة الموالية. La maman est dans la cuisine. الأم La maman est dans la cuisine. توجد في المطبخ. توجد الأم في المطبخ. يمكن كذلك أن نقول La maman est près du réfrigérateur. قرب الثلاجة. La maman est à côté des fours يعني بجانب الفرن. الجملة الثالثة Elle prépare le déjeuner. إذن هنا في الجملة الثانية قمنا بتحديد الموقع الذي توجد فيه الأم. هنا سوف نصف الأفعال التي تقوم بها الأم. Elle prépare le déjeuner. Elle prépare le déjeuner. تعد الغذاء. Elle prépare le déjeuner. Il prépare une salade. تعد سلطة. Il prépare une pizza. تعد البيتزا. Il prépare un plat de sardines. تعد صحنا من السمك من السردين إلى آخره. La quatrième phrase. Les légumes sont dans le réfrigérateur. Les légumes هي الخضر sont dans le réfrigérateur يعني توجد الخضر في الثلاجة أو الخضر توجد في الثلاجة. ليس فقط les légumes، يمكن أن نقول كذلك les fruits، يمكن أن نقول sont dans le réfrigérateur. La vaisselle est dans le lavabo. La vaisselle هي الصحون أو الأطباق توجد في الحوض من أجل التنظيف. La vaisselle est dans le lavabo. Bien. Les cuillères sont dans le tiroir. Les cuillères الملاعق في الدرج. Les cuillères يمكن كذلك أن نقول les fourchettes. Les fourchettes أو نقول كذلك les couteaux. السكاكين sont dans le tiroir إلى آخره. ننتقل إلى الجملة السابعة. Ma sœur lave les fruits. Ma sœur lave les fruits. أختي تغسل الفواكه. يمكن كذلك أن نقول ma sœur lave les légumes. Les légumes هي الخضر. Ma sœur lave la viande اللحم. Ma sœur lave les poissons الأسماك إلى آخره. Et il coupe la viande en petits morceaux. Très bien. Elle coupe من الأفعال التي نقوم بها كذلك تقطيع الأغذية. تقوم بتقطيع اللحم en petits morceaux. إذن هي تقطع اللحم إلى قطع صغيرة. Elle هي coupe la viande هي اللحم en petits morceaux. Bien. الجملة الموالية. La viande est dans le congélateur. La viande اللحم est dans le congélateur. اللحم في الفريزر. إذا يمكن كذلك أن نغير اللحم la viande. يمكن أن نكتب les poissons. الجملة العاشرة. Le frigo est plein. Le frigo est plein يعني الثلاجة ممتلئة. إذا كانت فارغة نقول le frigo est vide. إذا كانت فارغة. La cuisine est à côté de la salle à manger. هنا نحدد مكان تواجد المطبخ. La cuisine est à côté بجانب la salle à manger وهي غرفة الأكل. يمكن كذلك أن نقول est près قرب. يمكن كذلك أن تكون la table à manger dans la cuisine. Alors on peut dire la table à manger est dans la cuisine. توجد في المطبخ. La marmite est sur le feu. La marmite est sur le feu pour préparer un repas. إذن لكي
نقوم بإعداد الطعام، نضع القدر فوق النار. إذن القدر يوجد على النار. Les fruits sont fraîches. إذن الفواكه طازجة. يمكن كذلك أن نقول les légumes sont fraîches. Il prépare un jus de banane. إذن يعد un jus de banane. عصير موز. هنا يمكن أن نغير نوع العصير. يمكن أن نقول un jus de pomme. عصير تفاح. Il prépare un jus de fraise. يحضر عصير الفراولة. إذن فقط نغير نوع العصير. نستعمل نفس التعبير il prépare. جملة 15 la maman prépare la table. إذن هنا الأم تعد المائدة. هي lave-toi les mains avant de manger. إذن هنا أمر بغسل اليدين قبل الأكل. lave-toi les mains avant de manger. اغسل يديك قبل الأكل. بالنسبة هنا lave-toi يمكن أن نقوله للذكر والأنثى معا. إذن يمكن أن نقول lave-toi les mains avant de manger. وهنا يمكن أن نقول اغسل أو اغسلي يديك قبل الأكل. brosse-toi les dents. إذن قبل الأكل نقوم بغسل اليدين، ولكن بعد الأكل يجب أن نقوم بغسل الأسنان بالفرشاة. brosse-toi les dents. إذن اغسل أو اغسلي أسنانك. le repas est prêt. عندما تقوم الأم بإعداد الطعام تقوم بالمناداة على أفراد العائلة وتقول لهم le repas est prêt. الوجبة جاهزة. il n'y a plus de sucre. لم يعد السكر موجود. لم يعد موجودا في المطبخ. يمكن كذلك أن نستعمل il n'y a plus de thé. لا يوجد الشاي. il n'y a plus de café. لا توجد القهوة. il n'y a plus de légumes. لا توجد الخضار. il n'y a plus de fruits. لا توجد الفواكه. il n'y a plus de viande. il n'y a plus de poisson إلى آخره. où est le briquet؟ إذن هذا السؤال نطرحه عندما نستفسر عن مكان وجود أداة معينة. هنا نقول أين هي الولاعة؟ où est le briquet؟ où est le couteau؟ أين هو السكين؟ où est le plat؟ أين هو الصحن؟ où est la cuillère؟ أين هي الملعقة إلى آخره. apporte-moi une fourchette. هنا نستعمل هذا التعبير للطلب. مثلا تطلب من أحد أفراد العائلة أن يأتيك بأداة معينة داخل المطبخ. apporte-moi une fourchette. أحضر لي شوكة. apporte-moi du sucre. أحضر لي السكر. apporte-moi du sel. أحضر لي الملح. إذن هذا التعبير أكثر استعمالا في المطبخ. le thé est chaud. إذن الشاي ساخن. le café est chaud كذلك. le repas est chaud. إذن نستعمل دائما هذا التعبير كثيرا. le lait est bien froid. إذن الحليب جد بارد. le café est très sucré. إذن le café القهوة هنا حلوة جدا أي بها سكر زيادة. le café est très sucré. إذن أعزائي الكرام إلى هنا انتهى درسي لهذا اليوم. آمل أن يكون قد نال إعجابكم. وإن كان كذلك لا تبخلوا علينا بلايكاتكم ولا تبخلوا علينا كذلك باقتراحاتكم. استودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.